راوڻ اسان جو پيارو آ، ڳوٺ سڄي جو راڻو آ، آيو آيو راوڻ اسان جو آ، شابي شابي راوڻ اسان جو آ. آيو آيو واندو راوڻ هاڻي آيو. راوڻ اسان. واندو آهي واندو آهي راوڻ سڄو ڏينهن واندو آهي، نه ڪم جو نه ڪار جو سڄو ڏينهن واندو آهي، آيو آيو اسان جو راوڻ واندو آيو. راوڻ اسان جو پيارو آ، ڳوٺ سڄي جو راڻو آ. ڳوٺ سڄي جو ڪاڻو آ، راوڻ اسان جو راڻو آ، ڳوٺ سڄي جو ڪاڻو آ. هه ڪلام پڇندو هجي. آيو آيو راوڻ اسان جي اڱڻ تي آ. ها آيو آيو راوڻ اسان جي در تي نڀاڳ کڻي آيو. هاڻ هاڻ اهو تون. ڏيندو هاڻي تون انهن راڳن کي ڪنهن ڪم ڪار جي ڪندو هج. هاڻي اهي نيون نيون جيڪي هجن فصل پوکڻ جون مندون آيون هجن ئي. مند موٽي آئڙي راڻل، راڻل ملڻ جلڻ جي. وري مل اڙي فصل پوکڻ جي. مند جو چئي هجئي انڌي. مند معنيٰ فصل پوکڻ جي هجي نه. هاڻي ڏسين ته اهو ڪڻڪ جو ٻج ڇٽين، اهي مختلف مختلف ڀاڄيون ٿين. هاڻي اهو سيارو اچي ته هر ڀاڄي به ٿيندي هجي نه. ها پوء کائيندا هجون، ان ۾ ڪهڙو مسئلو هجي. تازيون ڀاڄيون کائيندا هجون، ڀاڄين کائڻ سان ماڻهو کي. هاڻي هڪڙو ڪم ڪندو هج، هڪڙو وٺندو هج دهل، هڪڙو دهل وٺ بغل ۾ وجهه، ان کان پوء هل ڳوٺ سڄي ۾ ڳائيندو وتندو هج. پوء اهو اهو به هڪڙو ڪم هجي، پر اهو ڪو ضروري هجي. ڪم هجي، هاڻي پنڻ جا طريقا ٻيا ختم ٿي گيا هجن، اهي ئي بچيا هجن ئي. ها ها هاڻي هاڻي اها ڪا ڳالهه هجي صبح سان ڪئي هجئي جيڪا. جو اچي اچي صبح سان ڪو روح کي تازو ڪرڻ لاء ڪو ماڻهو خوشيء جو ڪو لاڏو ڪو ڪلام ڳائيندو هجي، مائيء کي اصل. اسان جو روح هونء ئي تازو لڳو پيو هجي. مائيء کي. هاڻي لاڏي سان روح کي تازو ڪندو هجي ماڻهو. پنهنجي من کي هيئن خوشادو ڪندو هجي، پنهنجي سوچ سان، پنهنجي ڳالهه سان. ان سان ٿيندو هجي لاڏي سان. ها پوء ماڻهو پاڻ کي خوش ڪري جھڙو مائيء تي ککر ڇڏي هجي صبح سان جو اصل چنبڙي پئي هجي جھڙي. نه پر هاڻي جيڪو هجي نه منهن نه سر، جيڏي مهل تنهن مهل رامڻ ڪٿئون آيو هجي اهو ڳوٺ سڄي جو راڻو هجي، لڀندو هجي ڪجهه ڪونه، ڳوٺ سڄي جو راڻو هجي. سڃاڻيندو مون وانگر هي پاڙي وارو ئي ڪونه هجيس، راڻو هجي اهو رامڻ. خبرون اهڙيون ڪرس ري جو هيئن صفا مچ وٺي وڃي. هاڻي وري ڇا ٿيو هجي کڻي اهڙي بر منهن ڪيو هجئي. شاڙ ۾ سڙندي هجي هاڻي توکي ڪهڙو صبح سان جواب ڏيندو هجان. ڪهڙو توکي صبح سان ٺاهي جواب ڏيندو هجان وري ڳوٺ وارا راڄ وارا چوندا صبح صبح سان هن جي گهر ۾ ٿيو هجي جهيڙو. جهيڙو نه هجي مان ڳالهه ڪندي هجان. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. مان سائين جعفر مهر ادا تحصيل صادق آباد پنجاب کان. آئو سائين صادق آباد وارا ادا ڀلي ڪري آيو جي خوش هجي چاڪ چڱو ڀلو. توهان ته خوش آهيو نه ادا. ها ادا سڀ خير لڳو پيو هجي اوهان ٺيڪ هجو خوش هجو. شڪر آ شڪر آ الله جو رحم آ ادا. معنيٰ هي سڄي ڪچهري ٻڌندو هجين ڇا؟ ها ها ٻڌندو پيو هان مان وٽ چينل اهو هلندو پيو آ توارو مهراڻ وارو. يار تون معنيٰ اهو سڄي ڳالهه ٻڌندو پيو آن ائين نه. هائو هائو. پوء اهو ايترا ڏينهن ڪاٿي گهمندو وتندو آن فون اڄ ڪيندو پيو آن. بس بابا اهو سنڌ سنڌ ويل مان اتي ڪو چينل نه ڏسندا آهن مان پوء گهر موٽي آيس اهو پنهنجو چينل هلايو اٿم نه اوهان جو. وري چوندو هجي يار ڳالهه ٿوري تنهنجي ڪٽجي وئي هجي. اڇا اهو ممتاز مولائي جو ڪلام ته ٻڌاء. ڪنهن جو ڪلام ٻڌرائيندو هجين؟ ممتاز ممتاز مولائي جو. ممتاز جو ٻڌائيندو هجين. ضرور ٻڌرائيندو هجين سڀني کي سلام ڏيندو هجين صادق آباد وارن کي. مهرباني هجي مهرباني هجي لک لائق هجن. ها سو ضرور تانء ڪلام ٻڌائي ڇڏان. حال احوال ڳالهه وڃي صادق آباد تائين پڳي هجي. توکي به نه سو دفعا سو چڪر هزار چڪر چيو هجي ته صبح سان اهو وات نه هڻندي هجين. وات وات نه هڻندي هجان. ها پوء. هي منهنجو وات هجي هڻندي سان هجان ڪو سروٽو هجي ڪو ڀتر هجي جيڪو مان توکي هڻندي هجان. هلو هلو. هلو. ڪير ادا ڪهڙي شهر کان ڀاء؟ زاهد سولنگي راڻيپور کان ادا. ادا ڇا حال هجي راڻيپور وارا خوش هجو چڱا ڀلا هجو. شڪر آ مالڪ جو فرسٽ ڪلاس آ پنهنجو ٻڌايو سڀ خير آ. بس اوهان خوش ته اسان به خوش. ها ٻيو سڀ خير آ هي ڀلا ڪراڙي تو آئي ڏاڍي وڙهي ٿي توسان. بس جنانين جو ڪم ئي اهو جي سڄو ڏينهن مرد کي معنيٰ اهو گهر ۾ ويٺو هجي ته به ان لاء مسئلو هجي مرد گهر کان ٻاهر هجي ته به. وڙهو گهٽ ماڻهن کي ٻڌو وڙهو گهٽ اسان کي به پوء وڙهون ٿا هتي توهان کي ڏسي. نه پوء اهو توهان ائين نه ڪندا هجو نه ٻئي کي ڏسي. وانڌو مرد ڪنهن ڪم جو هجي ها. اسان وانڌا ڪونه هئا. ويٺا آهيون موڪل تي توهان کي ڏسي اسان به وڙهون پيا. ڏسندا هجو ته ڏسندا هجو. تون ائين نه ڪندو. تون هجي ڀائو تهڙو اصل رامڻ کي ڳولي لڌو هجي ٻئي هڪ جهڙا هجو. بلڪل بلڪل. بس ادا ادا جنانن سان ڪيڏانهن پڄندو هجين انهيء ڪري ڇڏيندو هجين اهو ککر ۾ کڙو ئي نه هڻندو هجين. آچر جو ڏينهن گهر ۾ ڪم ڪار ڏسون پيا. هائو واهه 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 آچر جو ڏينهن هجي گهر ۾ هجو آچر جي ڏينهن ٻڌندا هجو وري سڄو هفتو پنهنجو ڪم ڪندا هجو. بلڪل ائين ڪندا هو ائين بلڪل ائين ڪندا هو. ٺيڪ هجي ادا گهر وڏي وارن کي مهرباني. سلام ڏيندا هجو. دعا ۾ ياد. وڏي مهرباني هجي ڀاڄائي کي به سلام ٻچڙن کي باقي سلام. جيڪو ماڻهو ڪو من ائين ڳالهه ڪري اڳو ته تون وري يڪدم هن جو پاسو وٺين ها. ڪهڙو هن جو پاسو اٿو. پاسو وٺين هن جو. ڪي ادا جنانين سان ڪير پڄندو هجي. پوء ظاهر ئي هجي. جنانين سان ڪير پڄندو هجي. باقي توهان ته ڏسو ڪهڙا هجو، گلن ۾ تورڻ جهڙا هجو. هجون ته اهڙا پوء هاڻي توهان نه توريو ته اهو ٻيو مسئلو هجي. گهڻا گهڻا سال ٿيا هجن، اهو گهڻيون مدون موٽي ويون هجن، تو فصل ڪو پوکيو هجي. ڇو ڪونه فصل پوکي ته وڏا ٿيا هجون، فصل لڻي وڏا ٿيا هجون. هاڻي فصل کي هجي ماٺ. اهي فصل پوکيندو هجي پوکيندو هجي ان مان فائدو ٿئي. اهي فائدا نسقان ڏسي ته وڏا ٿيا هجون. اسان بگڙي ماڻهو جو جيڪو هجي اصل ڪم ڪرت اها ئي هجي. ها پو. فصل پوکون. ها. ٻني ٻاري جي ڪرون. ها. اهو اسان جو معنيٰ ائين سمجهه مرڪ هجي. پوء اسان جي برادري جا ماڻهو واپار ڪن. بس برادري ڪريو باقي توکي ٻرو هجي. ڪو هڪڙو ماڻهو ههڙي هن ششٽم ۾ آيو هجي ته انهي تي توکي شاڙ ٿي پئي جي ته هڪڙو رامڻ. برادري وارا ڏسي ڪيئن فصل پوکين. هلو رامو ڪهڙو حال ٿي. ابا خير خير ابا ڪير ڪهڙي شهر کان ڀاء. سائين سيد مختيار علي شاهه لاڙڪاڻو. سائين مختيار شاهه خوش هجو چڱا ڀلا هجو. ٺيڪ ٺاڪ بهاريون خير آ ابا. ابا بهاريون طبيعتون بحال هجن اوهان به ٺيڪ هجو آچر جي ڏينهن. شڪر شڪر ڀلا هي ادي توسان سدائين وڙهندي آ اسان جي پاڙي ۾ به آهن اهي 24 ڪلاڪ وڙهندا آهن. بس يار اها ڳالهه هر ٻيو ماڻهو چوي بس اسان جو گهر. اسان جي پاڙي ۾ جهيڙو ٿا وڙهن ڪريو اسان جي پاڙي ۾ گهڻا ويٺا آهن اهي. اهي به جهيڙو ڪندا هجن. ٻيو خير لڳو پيو آهي. ٻيو سڀ خير هجي اوهان خوش هجو چڱا. الله خوش رکندي ڀٽائي سائين جو ڪو ٻڌرائي ته ڪو صوفي ڪلام فرسٽ ڪلاس. ضرور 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 وڏي مهرباني هجي ضرور ٻڌرائيندو هجان. سڀنين کي سلام ڏيندا هجو. بس ڏوهه مڙئي اسان جو هجي ته اسان وڙهندا هجون باقي سڀ فقير هجن. سائين چيو هجي. ڪنهن چيو هجي. ته هتي تنهنجي گهر ۾ به جهيڙو هجي وري هيڏي مون ڏي جيڪي ويٺا هجن ۽ توهان جي برادري اهي به پاڻ ۾ ائين گهر ۾ ڳالهائيندا هجن. ها پوء اسان جو ڳالهائڻ ئي اهڙو هجي. ها ها مٺاڻ ڀريو هجي. شادي ۾ گئي هجي نواب صاحب کان ٿورو پرتي هجي بگڙي پنهنجا برادري وارا جيڪي ويٺا هجن. ها پوء ساڌ. بابا انهن جو اصل ڦنس ڪن شروع ٿيو هجي. ها. اي پنهنجا وري جيڪي ٻيا هجن پاڙي اوڙي وارا اهي آيا هجن چين بند ڪندا هجو ڏينهن جو به توهان جو ويل هجي رات جو به توهان جو ويل هجي ويل ڪيئن هجي به اسان جو ڳالهائڻ ئي اهڙو هجي خير سلا ڳالهائون ته به ائين لڳي ڄڻ جهيڙو هجي. هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. ادا ٺري ۾ اسان فياض علي جروار. اوا ڇا حال هجي ٺري وارا خوش هجو چڱا ڀلا هجو. امون ها دعائون توهان جون. ڪيئن وقت گذري اوهان جو آچر جي ڏينهن کي ڪيئن گذاريندا هجو. بس شڪر آ الحمدلله بس وقت صحيح ٿو گذري. واه واه وقت سهڻو گذرندو هجي اها ڀلي ڳالهه هجي ۽ وقت کي وقت سان گڏ هلڻ کپندو هجي ان کي سهڻو گذارڻ کپندو هجي. بلڪل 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 اڄ اسان جو عرض آ هڪڙو ڪلھ توهان ڪلام نه سڻايو اڄ بلڪل ٻڌائجو. الائي ڪهڙو وري ٻڌائيندو هجي. مانجهي فقير جو. ها يار اڄ مانجهي فقير هاڻ ئي هلائيندو هجان توهان ڏسندا هجو. ۽ اڄ دوست به ويٺا آهن اڄ پروگرام ڏسن ٿا پيا. دوستن جا نالا کڻندو هجي منهنجا سلام ڏيندو هجين. وعليڪم سلام وعليڪم سلام سمن علي شيخ. هائو. ايوب علي کوکر. هائو. ممتاز علي جروار. ها سڀني کي شيخن کي جروارن کي جيڪي به آڙي پاڙي ۾ هجن سڀني کي سلام هجي ٺريء وارن کي هجي. وڏي مهرباني هجي. وعليڪم سلام. وڏي مهرباني هجي لک قرب هجن. پوء هاڻي ڪلام وري ڀلا سڀن جي فرمائش هجي ته مانجهي فقير ڪو ڪلام. پوء هاڻي مانجهي فقير جو ڪلام هجي، يار تيري عشق ۾ وفا ڀي هي جفا ڀي هي. اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. مند موٽي آئڙي راڻل، راڻل ملڻ جلڻ جي. هاء حيرا مرادا ڇا ڪيو ري هاء حيرا مرادا ڇا ڪيو ري هاء حيرا مرادا ڇا ڪيو ري حيرا مرادا ڇا ڪيو ري هاء حيرا مرادا ڇا ڪيو ري هاء حيرا مرادا ڇا ڪيو ري هاء حيرا مرادا ڇا ڪيو ري. هاڻ بس ته ڏند نه ڪري پوندا هجنئي. ڏند نه ڪري پوندا هجنئي. ڇو؟ ٻيو ڇا اهڙو کڻي هي ڏند پٽي. اها ٽرڙي ڪڪڙ جيڪا هجي مون کي کپائڻي پوندي هجي. ائين هاڻي يار کپائڻي پوندي هجي رامڻ هجي. ڏند ڪڍندي هجين وري. هاڻي چپ به ڪندو هجي. اهي ڏند ڪڍي وري ڳالهيون ڪندي هجي اهڙي. اسان ڏند ڪڍون باقي تون ته هي موتي ڪڍي ڏي کري. ڪاتي کي ته مون کي ڪو ڏيندو هجي نه ٽرڙي ڪڪڙ کي ته ڪندي هجان هيڏانهن هوڏانهن. ڇا ٿيو هجي؟ کلندو ڌڪ لڳو هجي. ڇا؟ هي هي ڪرين ڇا ٿيو هجي؟ شاباسي ڏيندو هجان کلڻ تي. پنهنجي پاڻ کي جڏهن ڪو ٻيو ڏيندو هجي باقي هاڻ پنهنجي ته ساراهه هر ڪو ڪري. هاڻ توکي توکي ته هجي تون ڪهڙي مون کي شاباسي ته نه ڏني هجي. مون کي وڻي ئي تون وري ڪونه آلون مان ڪندي. شاباسي ڪيئن ڏيندي هجان. تون وري آلون ڪندي هجي. مون کي وڻي ئي ڪونه. ها. مون کي وڻي ئي ڪونه. ڇا؟ کلڻ ئي هو تنهنجو. ڇا ماڻهو پڪائي ڪيڏي هجي هن زماني ۾ به پڪائي هجي ها نه. نه پڪائي جي ڳالهه نه هجي سچ هجي. ها. مون کي اهو وڻي ئي ڪونه تنهنجو اهو کلڻ. هن کلڻ ڪنهن جو هجي ڪو چڱو، هن جو ته کلڻ اهڙو هجي جيڪو وڻي ئي ڪونه. بس ته کاري جي هيٺان، کاري جي هيٺان، کاري جي هيٺان ٻاهر نه ايندو هجي. اڙي ڇا هجي؟ ڇا ڪرين اهو؟ ڇا ڪران؟ الائي لڳو پيو هجي رڳو. پوء؟ مان هي گهر سڏي هلي ويندي هجين. تون ڇو گهر سڏ هلي؟ ڇا هجي اهڙا ايڪو ڪرين لمونا، مان گهر سڏي ويندي هجين. ها هاڻي وري گهر ڇڏي ويندي هجين. ٻيو باقي ڇا هجي؟ پوء تون هتي کلڻ نه ڏيندي مان. پوء ته ايندو هج ته خبر پوندي هجي باپوء جي. مان ڪنڊ ۾ وڃي کليو هجان، ماڻهو ڪنڊ ۾ وڃي روئندا هجن، مان کلندو هجان انڌي. ها ها. ها ڪنڊ. ڪنڊ ۾ ماڻهو وڃي روئندا هجن، مان کلندو هجان. چڱو ڪرين. پوء اهو سسٽم مون. ڪي وري روئڻ ڪنڊ ۾. ها ٻيا روئندا هجن، براهمڻ وري کلندو هجي. نه نه اهو وري نئون اسٽائيل هجي. ها ها پوء ڏٺو هجي نه مان ڪنڊ ۾، ماڻهو وڃي اندر، زناني هجي، ٻار هجي، ڪير به هجي اندر ڇا ڪر، ها روئندو هجي، هل بابا هلندو هجي، هلندو هجي ٻار هلندو هجي. راهمڻ ته ويندو هجي وڃي اندر. راهمڻ ته وڃي ڪنڊ ۾ کلندو هجي. وري هتان اچي ته کلندو ايندو هجي نه. بس ايڏو نه کلندو هجي. ڇو؟ جڏهن ڪاڪڙو ڪري پوندو هجي. ڪاڪڙ جا کلڻ سان. نه نه هي وڏو وات ڦاڙين تون. چوندا هجن نه کلڻ سان وڏي ورزنس ٿيندي هجي. پر گهڻو کلڻ به نسڪان هجي. ها ها نسڪان ڇو هجي. ماڻهو پنهنجي حساب سارو ماڻهو کي کلڻ کپي. ماڻهو چوندا راهمڻ رڳو ٽهڪ ڏيندو هجي ماڻهو هجن اهڙا. ها اهڙا. پوء. ٽهڪ ڏي. پوء. اها ڪوڙي کل هجي. ها؟ ڪوڙي کل هجي. هاڻي هي وري ڏسندا جو سچي کل کڻي آئي. اها اها ڪوڙي نه هجي. ڪوڙي ڪوڙي اها ڪوڙي اها ڪوڙي. ڪاڻي؟ اها ڪوڙي کل. ها هل هاڻي نه ته. سچي واري کل ڪندو هجي نه خبر پوندي هجي. پوء هي وري ڇا؟ اسان سچي ۾ کلون. تون ڪوڙي کل کلي. ها تون کلندي هجين. گهڻي اهڙا ماڻهو هجن جيڪي ڪوڙي کل ڪن رڳو ائين. اها مسڪراهٽ هجي انڌي. توکي به ياد آيو هجي گهڻا کلن. اها مسڪراهٽ هجي انڌي. توکي اها به. هروڀرو. اها مسڪرائيندا هجن. نه ڳالهه نه مهاڙ. اها ڪوڙي کل. اها ماڻهو جي زهر ٿئي زهر ٿئي. ها ٺيڪ هجي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو ۽ راڌا ۾ ۽ اڄڪلهه جيڪو هجي سو اهو ورلڊ ڪپ هلندو هجي ڪرڪيٽ جو 2023. سو ڪلهه به اهڙي ته معنيٰ هڪڙي راند ٿي هجي، ٿوري مون به ڏٺي هجي ابا، اهو سري لنڪا ۽ ٻين جي اها راند هجي، سو هڪڙي فون ڪال هجي، پوء وري ڪچهريء کي ضرور ڳنڍيندا. هلو. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ادا؟ سائين مان فقير محمد شڪارپور کان. ڪهڙي شهر کان ادا؟ هلو فقير محمد. فقير محمد ادا شهر ڪهڙو هجئي ڀاء؟ جي جي. ڪهڙي شهر کان فون ڪئي هجئي ادا؟ شهر سيوهڻ کان. ها ٻيو خير هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. بس بس سڀ خير هجي توهان خوش هجو خير آ. محبتون اوهان جون اوهان جي اوسيئڙي ۾ بيٺا هجون اوهان سان وندر روح ورونهه اسان ڪندا هجون. جي جي. ادا ٽي وي جو آواز بند ڪندو هجي ته ڪو حال احوال صحيح اوريندا هجون هڪ ٻئي سان ٻيو. ها ٽي وي آواز بند آ سهڻا. ها ٽي وي جو ٻيو اڄ آچر جو ڏينهن هجي معنيٰ ڪو موڪل جو ڏينهن گذاريندا هجو ائين نه ته. ها يار اسان کي پاڻ موڪل الاهي ڏينهن ٿي ويا توهان کي هڻي هڻي لمبي ڪيا ڪون ٿا سگهو. بس اڄ اڄ نمبر اهو لمبر ملي ويو هجي ته ڪچهري ٿي وئي هجي مون کي به خوشي ٿي هجي ته اوهان کوڙن مان ويهي فون ڪئي هجي. جي مهرباني مهرباني. محبتون جڙيا هجو سال. سال جڙيا هجن وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي لک ٿورا هجن ۽ ٻالڪن جي سويل ڳالهه ڪئي هجي ته بابا ٻالڪ ڪيئن توهان جي تعليم هلندي هجي ڪيئن تعليم جو اهو سسٽم هلندو هجي تعليم ۾ ڪهڙي ابا بهتري آئي هجي ۽ اوهان اسڪول ۾ سبق ۾ ڪٿي پهتا هجو لکڻ ۾ ڪيئن هجو حساب ڪتاب ۾ ڪيئن هجو سائنس پڙهڻ ۾ ڪيئن هجو سماجي اڀياس ۾ پڙهڻ ۾ ڪيئن هجو؟ انگريزي پڙهڻ ۾ ڪيئن هجو، سنڌي ۾ پڙهڻ ۾ ڪيئن هجو، سنڌي. تون ته اهو ڊيو هجين جو تون اصل تون پڇين. ۽ سنڌي لکڻ ۾ ڪيئن هجو، صحيح لکندا هجو، اچار صحيح نه لکندا هجو، اهو سڀ مان اوهان. گهڻن کان وري سنڌي لکڻ ڪونه ڏانهن اچي، وري اردو لکڻ ڏانهن اچي. ڪنهن کي؟ گهڻن کي. ٻارن کي. گهڻن کي، مون کي پاڻ کي جو ڪو جو سچ پڇين، سنڌي لکڻ ڏانهن ڪونه اچي، اردو لکڻ اچي. پوء پڙهندي هجيان، هجي روان ڪري اهو. پڙهڻ اچي، ها، لکڻ نه. ڏانهن ڪونه اچي. اهو شروع ۾ نڀاڳ هجي نه، ماڻهو لکڻ تي دلچسپي نه معنيٰ هجي. سنڌي لکان اردو لکجي وڃي. نه نه. سنڌي مون کان لکجي ڪونه. تون مون کان انگريزي لکرائيندي هجين، مان سنڌي لکي ويندو هجان. ها؟ ها ها. مون کان وري جيڪو هجي اهو اردو لکي وڃان باقي سنڌي نه لکي سگهان. مون کي چئو ته انگريزي لکي، ٻيو لکي، مان سنڌي لکي وڃان انهي جاء تي. مون کي انگلش لکڻ ئي ڪونه اچي. ها. ٻيو هر هر ڪجهه ماڻهو کي لکڻ ڏانهن اچي. انگريزي به ايندي هجي، اردو به ايندي هجي، سنڌي به ايندي هجي، معنيٰ اهو ماڻهو ذهين هجي. هوشيار ٻار جو اهو ڪم هجي، ذهين جو. ذهين هجي، هوشيار هجي، ڪي هر ٻولي لکي ڏيکاري. ڪلهه جيڪي هتي ٻار آيا هجن ٻالڪ تان اسڪول ويا هجو، ڪلهه ٻار به ڪيڏو ان کي معنيٰ اهو اسٽيل ڪري. مون کي وڻئي. ها اهو اهو جيڪو هي ننڍڙو هجي نه دل بابا مون کي وڻيو هجي. ها ان ڏاڍي معنيٰ اهو پڙهڻ ۾ به هوشيار هجي. ڪرڪٽ ۾ وري فٽ بال وارو ڪي ڪري ڏيکاريو هجي. ها فٽ بال کيڏي، پڙهڻ ۾ هوشيار هجي، فٽ بال کيڏڻ ۾ هجي، ڪرڪيٽ هتي مون سان کيڏي هجي ته بالنگ ڪرائي هجي. اڌڙي کان وڌيڪ جيڪا اڌڙي هجي ان کان وڌيڪ نالو ان جو ڇا هجي؟ هو زهرا نالو هجيس زهرا. ها پوء اهو اڌڙي جيڪا هجي ان کان وڌيڪ وري ننڍڙو هوشيار هجي. نياڻي ٻار کي وري پنهنجو حجاب واري ڳالهه هجي اها وري سرچ وچ ۾. ها پوء ظاهر آهي ٻالڪ جيڪو هجي اهو ته سو ٻالڪ آئون سڀ ائين ڏسڻ چاهيندو هجان ته تعليم ۾ به هوشيار هجن، وري ائين راند روند ۾ ورونهه ۾ هو ڪلهه مون وٽ مهمان اسان وٽ ٿي آيا هجن، پر ڪيئن ڪچهري ٻچهري ڪري، ڊانش ڪري، پاڻ کي خوش. گهر جا ڀاتي هجن، گهر جا ڀاتي هجن، ها واقعي اسان وٽ ٻار کي چوندو هجي ابا اهو سبق ته ٻڌاء، ها ابا سبق ته وات پٽو پيو هجي. ها. هائين ڇا؟ سبق ٻڌائيندو هجين، هائين ڇا؟ ابا ڏي حال ابا اهو حساب پڪا ٿين. ها؟ ها ڇا حساب ڪري ڏيکاريندو هجين نه ته اٿ ويهه ڪرائيندو هجين. ها وري جيڏي مهل ياد نه هجي ته ڪم نه ٿيل هجي ته بابا لاء ٻڌاء. ها؟ ها ڇا هجي؟ ها نه جي هجي، جي ياد هجي ٻڌائيندو هجان سائين. باقي ڪيو راڌل وانگي هن کي به چئي چانهه. ها؟ ها ڇا چانهه ٺاهيندي هجين؟ ها راڌل ماني پچائي. هين جي هلو. سو هاڻي وري هلندا وڃون هڪڙي ڪلام ڏانهن. سو ڪلام به وري انور حسين وستڙي جو هجي. اڌ اڳ سوير هڪڙي فرمائش ڪئي هجي ته انور وستڙي جو ڪلام هجي. سو اهو ڪلام اوهان ڏسندا هجو ان کان پوء. واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء حيرا مرادا ڇا ڪيو ري هاء حيرا مرادا ڇا ڪيو ري هاء حيرا مرادا ڇا ڪيو ري. ڍم ڍما ڍم پو پريا ها ڍم ڍما ڍم پو پريا حسينا هل لڌڙيا هل هاڻي هل حسينا پو پريا ڍم ڍما ڍم ها ڍم ڍما ڍم حسينا پو پريا ڇا ٿيو هجي؟ ڇو ڇا ٿيو هجي؟ اهو ڪيئن ڪيئن ڪري تون ڪيئن؟ ڍم ڍما ڍم حسينا پو پريا ڍم حسينا پو ڇا ان ۾ نئون سر هجي اهو. ها اهو نئون سر گر ان ۾ سڀ ساز ان ۾ مڪس هجن. ها. مڪس هجن جيئن ڀاڄي هڪڙي ٺاهجي ٻه ٽي ڀاڄيون ملائي ڪري ٺاهجن ائين. مڪس مسڪ. ها مسڪ ملائي ڪري ملائي ڪري. ها مسڪ. ها. ها. هلو. کائيندو هجي پنهنجو. هلو. السلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء؟ بابا نواب شاھ مان ارباب ڀٽي، رحمان فقير خوش آهيان پيو خير آ طبيعت ٺيڪ آ. ابا خير خير توهان ٻڌائيندا هجو خوش هجو چڱا ڀلا هجو. الحمدلله الله پاڪ جا لک احسان پروگرام تمام بهترين تمام تعريفون پروگرام جون جيتريون ڪجن اوتريون گهٽ. بس اهي اوهان محبت وارا هجو اوهان محبت ڏيندا هجو ته محبت جي بدلي محبت ڏيندا هجون. ممتاز لاشاري جو گانو اگر ٻڌائيندا توهان جي وڏي مهرباني ٿيندي. ضرور ضرور ڪلام اوهان کي ٻڌائيندا هجون ٻيو خير هجي بادشاهه ٺيڪ هجي. الحمدلله بلڪل بادشاهه خان به ٺيڪ هجي سڀ خوش آهن توهان جو پروگرام به ٿيندو آهي. نواب صاحب سڄي ٺيڪ هجي. الحمدلله تمام بهترين موسم تمام بهترين پروگرام بهترين الحمدلله. سڀني کي سلام هجن سڀني کي سلام وڏي مهرباني هجي. لک لائق هجن جو فون ڪال ڪندا هجو پنهنجو حال احوال ڏيندا هجو اوهان جا لک لائق هجن. سو ضرور اها به ڪچهري ٿي هجي پر اڄ صبح کان وٺي جيڪا ڳالهه ڪندا هجون ورلڊ ڪپ اهو 2023 هلندو هجي ڪرڪيٽ جو اهو به اوهان سڀ رانديون به ڏسندا هجو پر رڳو رانديون ڏسندا نه هجو پر رانديون کيڏندا به هجو ۽ سنڌ ۾ هڪڙي وري راند ڪراچيء ۾ به اها ئي ڪرڪيٽ نوجوانن جي ڪرائي ويندي هجي اها به اڳيان هلي ايندي هجي ايس پي ايل جي نالي سان ان ۾ سنڌ جا نوجوان رانديگر به اها ڪرڪيٽ کيڏندا انهن جي به سليڪشن ڪو حيدرآباد مان، ڪي سکر مان، ڪي لاڙڪاڻي کان، ڪي خيرپور کان هجن. سڄي سنڌ مان، سڄي سنڌ مان ايندا هجن. سڄي سنڌ مان چونڊ ڪري وري جيڪي وڏا رانديگر هجن اهي ان ۾ مڪس هجن ائين جيئن ٽي ٽوئنٽي ۾ هجن ائين هي وري S P L Sindh premier league هجي سنڌ جي ٿيندي هجي سو انگريزيء ۾ وري ان کي ايس پي ايل لکي ڇڏيو هجن سو سنڌ جا نوجوان پڙهي لکي اڳيان راندين ۾ وڌندا هجو اهي نسن پتن کان انهن ڪڌن ڪمن کان پري ٿيندا هجو دنيا هاڻي راندين ۾ اڳيان ويندي هجي پڙهائي ۾ اڳيان ويندي هجي سينس ۾ اڳيان ويندي هجي پنهنجن ڳوٺن کي سهڻو بڻائيندا هجو، ڳوٺ مان يا هڪ ٻئي جون گلائون، غيبتون اهي ختم ڪندا هجو، هڪ ٻئي جا. وڃي جيڪو هجي اسان جو ملڪ خوشحال ٿيندو هجي، گهر گهر ۾ خوشيون اينديون هجن، مرڪون اينديون هجن، باقي هاڻي رڳو نفرتون ۽ جيڪو هجي ڏينهان ڏينهن اهو ڪينرو ته پوء ته اگهه ئي ڪونه سڌرون. سو نفرت جي انهن وڻن کي پٽي ٻاهر اڇلائيندا هجو، نفرتون وڌي هاڻي وڻ ٿي ويون هجن، سو ڏاها ٿيندا هجو، هڪ ٻئي جي لاء عزت احترام، ڳوٺن کي مثالي بڻائيندا هجو، مثالي ڳوٺ هجي، ادا هن ڳوٺ جا شاگرد هيترا پڙهي لکي وڏا اڪابر ٿي ويا، هنن ڳوٺ جا فٽ بال جا ادا رانديگر پيدا ٿيا، ادا والي بال جا، ادا ڪوڏي ڪوڏي جا، ملاکڙي جا، ادا هن ڳوٺ جا جيڪي هاري هجن، هل ڇا ته اپت کڻندا هجن، ننڍا زميندار هجن ڪهڙي اپت. چون ڪي ادا هي ته جيڪو هجي ڇولا کپائي اڄ هي آفيسر هجي. آفيسر ٿي هجي ها ڇولن واري جو پٽ. معنيٰ ڇولن مان آفيسر ٿي هجي معنيٰ اهو ڇا هجي اها ان جي محنت هجي. ها جيڪو گڏهه گاڏو هلائي. ڏاهپ هجي ان جي ڪري ٿيو هجي. اوهان به ٿي سگهندا هجو پر ڇا هجي پاڻ ۾ معنيٰ اهو جيڪو هجي حوصلو پيدا ڪندا هجو. سو ان جي ڪري جيڪو گڏهه گاڏو وهائي ان جو پٽ به ايس ايس سي ايس پاس ڪري سي ايس آفيسر بڻجي. ڳوٺ جون عورتون به ائين هجن. ڳوٺ جون عورتون به مثالي هجن. ابا هن ڳوٺ جون 4 کان 10 نياڻيون پڙهي به ايڏو ته اڳيان وڌيون هجن انهن جي ڪري وري ٻيون پڙهنديون هجن. ابا ڇوڪرا اهڙا پڙهيا هجن مفت ۾ ٻارن کي ٽيوسن ڏيندا هجن، ڳوٺ ۾ هنر جا سکيا جا مرڪز قائم هجن، جيڪو جيڪو ڪم اوهان کي اچي وري ٻئي کي اهو سيکارو. سٺو ڪم، جيڪو سٺو ڪم هجي، اهو گلا، غيبت، هڪ ٻئي جا پير ڇڪڻ، هڪ ٻئي جو رستو روڪڻ. انهن کي کڻي حوصلي سڏو. انهن کي حوصلي سڏو، محبت جو ٻج پوکو. ها سو هڪ ٻئي جو اهو رستو روڪڻ، هڪ ٻئي جي ٻني جي تان هڪڙ ٻئي سان جهيڙا اهي ختم ڪجو بابا، زندگي اهڙي هجي، زندگي نعمت هجي، دنيا جا ماڻهو ته رهڻ لاء پريشان هجن، اوهان کي رهڻ لاء اهڙي ڌرتي ملي هجي، اهڙو ملڪ مليو هجي، اتي پاڻ کي. امن واري ڌرتي ملي هجي، جتي نه اسان کي ڪو ڊپ هجي نه ڊاء هجي. ڪهڙي به سنڌ جي ڪنڊ ۾ هليا وڃون پر ائين پاڻ کي محفوظ سمجهون. سو ڀٽائي سائين جي هن بيت کي توهان هيئن سان هنڊائيندا هجو، ان مان سمجهندا هجو ته سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. جڏهن توهان وڏي دعا هجي اها. ڀٽائي سائين دنيا لاء دعا ڪئي هجي، ان ته پنهنجي ڌرتي لاء ڪئي هجي پهريان ته توهان ان مان اهو حاصل ڪندا هجو. اڄوڪو پروگرام پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر يا آچر رامو راڌا اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا هجن. سڏ ۾ سڏ هجي. رام راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي، ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت هجي، سنڌ سلامت هجي. رام راڌا کي اجازت ڏيندا هجو، پنهنجو خيال رکندا هجو، وري ايندڙ هفتي اوهان سان گڏ هجو. ويندي ويندي پرچن سال پنهوار ڍولا مارو مون سان پرچن سال پنهوار اهو اوهان سڀني جي نانء هجي. رامڻ ڪيڏانهن ديڙي راڌل راڌل رامڻ پٽڪي وارو رامڻ پٽڪي. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري.